ہن سارے نبییں ولییں کوں اتھائیں بھڄاوے۔ قرآن اچ خود فرماوے، إن الصفا والمروة من شعائر الله۔ فرمائے لوگو، اے جیڑھے پہاڑ صفا تے مروہ ہن، اے میں اللہ دے نشان ہن۔ ہووے بے نشان، نظرے نشان، ہووے بے صورت، نظرے صورت۔ فرمائے بھاویں دھرکیا انسان ہے، ہوندے وچ وسدا خود رحمان۔ آکھسیں ݙٹھے وے، اے تاں شرک دی نہ بھرے ویندے۔ بھئی اللہ سئیں لامحدود ہے، اوکوں حد اچ چا ٻویندن، سمندر کوں کوزے وچ چا ٻویندن۔ او لامحدود ذات ہے، حد وچ چا ٻویندن۔ پر کامل آکھیندن، وے ہوں کنوں پچھ، جے اگر اللہ سئیں دا آوݨ ونڄݨ تیݙی مرضی نال ہے تاں بے شک گھل ݙیویسی۔ تے جے اگر اللہ سئیں اپݨی مرضی نال آوے، ول کوݨ ہوکوں منع فرماوے؟ حضرت جلال الدین فرمیندن، وے کور چشماں، جلال الدین رومی رحمت اللہ علیہ، آپ فرمیندن، وے کور چشماں، اے تاں بندے وچ آوݨ اچ کٻڑیندا پئیں، تے جے اگر درخت اچ آ ونڄے تاں ولا کیا آکھسیں؟ او قرآن کریم دے وچ موجود ہے، جیڑھے ویلے موسیٰ علیہ السلام اپݨی گھر والی کوں گھن سوہرے حضرت شعیب دے گھروں مدین کنوں ٹرین، اپݨے علاقے پئے ویندن۔ فرمائے نے ہک جا دے اتے آپ دی گھر والی دے ٻچے ڄمݨ دا ویلا آئے، آپ ݙٹھے درخت تے بھا پئی ٻلدی ہے۔ آپ فرمائے نے، صفورہ اتھیں ٻہہ رہ، وے نوکرا توں ہی ٻہہ رہ، إني آنست نارا، او بھا پئی ٻلدی ہے، میں انگارے چئی آواں، تہاݙی سردی ونڄاوݨ دا انتظام بݨائی آواں۔ فرمائے نے جݙاں موسیٰ علیہ السلام پہنچن، ݙیکھن تاں منڈھ کنوں لا پیریں تک، منڈھ کنوں لا پاند تک، او درخت کوں بھا جھڑڳے لائی کھڑی ہے، ساری روشنی کھنڈائی کھڑی ہے، پر جیڑھے درخت کوں بھا پئی کھڑی ہے، پتر تے ٻور ساوے بچائی کھڑی ہے۔ مسلمانو، بھا جو لڳے تاں ولا پتر ٻور ساوا نہیں رہندا، جل ویندے۔ لیکن موسیٰ علیہ السلام کھڑن، جو ہݨ بھا تاں ٻلدی پئی ہے، انگارا ہی رہے تاں میں چا تے ونڄاں۔ فرمائے نے جݙاں تھک ڳئن کھڑ کھڑ، ظاہر خیال مکلایا، آوازہ رب دے طرفوں آیا۔ اللہ سئیں فرمایا، يا موسیٰ إني أنا الله رب العالمين۔ او مفت نہ کھڑا تھک موسیٰ، حق تے اکھ رکھ موسیٰ۔ وے متاں بھلیں جو میں بھا ہاں، جینکوں سجدے ݙیندیں تیݙا عرشیں والا خدا۔ آپ فرمیندن جے درخت اچ آ سڳدے، نیک بخت اچ آ سڳدے، جے نیک بخت اچ آ سڳدے، میݙے مٹھے محمد دے روضے وچ ہی گھنڈ لہا سڳدے۔ مسلمانو، فرمائے نے جتھاں حضور دے قدم نویج ویندن، اوہے ٹکڑے زمین دے قیامت تک رنگیج ویندن۔